الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة من يطع الله ورسوله فقد رشد ومن يعص الله ورسوله فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يقول الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى وقال النبي صلى الله عليه وسلم قال يقول الله عز وجل للصائم فرحتان فرحة حين يفطر وفرحة حين يلقى ربه اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا اللهم تقبل صيامنا وقيامنا وركوعنا وتلاوة القرآن اللهم يا غياث المستغيثين أغثنا ويا راحم العاصين ارحمنا ويا رجاء المنقطعين لا تقترجانا رب ارحمهما كما ربياني صغيرا وصلى الله على النبي وعلى آله وصحابه أجمعين آمين يا رب العالمين عيد تصر يسرج گو ماہ سیام عيد تصر يسگو قبول رات قیام عيد تصر حاصل سپد یس مغفرات اللہ تعالیٰ سن تعریف بے حد بے انتہا بعدس تعریف حسن بے شمار درود و سلام برذات اقدس اطہر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اطمینان سان بہو کہ ان شاء اللہ تعالیٰ کر موسمی حالات ٹھیک ان شاء اللہ اگر رود قاتل دی کی پین بامرن چھن ضرورت کے اتے شیدس رودس اندر سے بہمان منچو تاب حال دور ان شاء اللہ اللہ تعالیٰ سنز یہ مہربانی کہ رب العالمین دیت اس توفیق اکہ عظیم امتحان پتہ اکس ننس میدان اندر اللہ تعالیٰ سن بجر تو تھزر بیان کرنے خاطر کیز اس کر اکس بڑس امتحان اندر کامیاب عرش ول آگن صبح ماہ رمضان المبارک یت اندر یمس یوت ملو تم نو تات اندر تیوت حصہ مگر وچ ضرورت یم چیز یم اسلاف سن یم عبادت کرن پتہ شن رتن آسان دسم دعا اللہ تعالیٰ سندس دربار اندر
دبان اس عرش والی آگ یم سون اعمال کرزم قبول پنی دربار پروردگار اس تسی زار پار کران یس اس محنت کری پروردگار یہ کرز پنی دربار قبول پروردگار یہ بنائے سان خاطر جنت واتن ذریعہ رب العالمین یہ کرز پنس دربار صدر قبول حدیث مبارک مختصر کر بہ عرض کینچن منٹن اندر بیان کر حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فیضا کان غداۃ الفطر یل عید ہند صبح آسان بس اللہ العز وجل الملائکۃ فی کل بلاد اللہ تعالیٰ سن تمام فرشتہ آسان روی زمینس پہ پھہلت فیحبتون الی العرض فیقولون یم آسان آلو کران روی زمین کن یمن مسلمانن یم اللہ تعالیٰ آسان سوزمت استقبال کرن خاطر یا امت محمدہ اے رسول کریم سجو امتیو صلی اللہ علیہ وسلم اخرجو الی رب الکریم نیو پنس عرش والس آگ سندس دربارس اندر آز کرو تہ انعام تقسیم ذات ذوالجلال حضرت اللہ جل شانہ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم کور بیان لسائم فرحتان روزدارس زو خوشی فرحت ین ہین یفطر یل یہ افطار کران علماء کرام چنان اخ افطار مراد عید یعنی یل یہ عید صبح کران و فرحت ہین یلقا ربہ بیا خوشی شس یل ملاقات دیس محشر کس میدان اندر ذات ذوالجلال حضرت اللہ جل شانہ پروردگار اسی زار پار کران خداون دا فدا سپدے بناو دوسرا تسم چھم چانی دیدار کہاو پروردگار یہ جماعت کر پن دیدار آتا اس پن دی دار ہاوم شاد تھاوم سناخا ہر زمان پانے بناو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ وچ ایک شخص نے چیز دو خوشک سور تناول کران دونوں سے علی رضی اللہ تعالیٰ عنہ حازا یا حازا لیس العید لمن لبس الجدید آز خوشی تاز خوشک سور تناول کران دس عید ہچھان تمس یم نو لباس لوگ و عقل سرید یم مزدار خوشبو یم مزدار یم ڈش بنائے ولاکن لمن قبل منہ بالامس صیامہ و قبل منہ قیامہ و غفر له ذنبہ عید چھ تس یم سند قیام یم سند منگن یم سز نماز قبول کر ذات ذوالجلال حضرت اللہ پردگارا یم سارے عمل کر پنہ دربار قبول پردگارا سوئی نماز کر جو قبول پردگارا سانی روز کر جو قبول اے تشریف تھی واز ہے کھوسان چھو رد فیتن تی باس بگو دے چھو دی کالت چا اللہ تعالیٰ رحمت تیرے چھاوین اللہ تعالیٰ رحمت چھو عطا کران بار بار چھو دی بوزان حضرت یوسف علیہ السلام یلی مصر کس بادر سندر کنن خوتر کوڑک اچھے بڑی بڑی سلاطین پکان عمرہ پکان اسے مون مول حضرت یوسف اتھ وچ دد بصبہ اخ یس وچ پکان بس اے بڑ مول سرے ہکے نہ حضرت یوسف مول ہک مگر بڑ لوج دے ون دمس لا اريد ان اشتری بی یوسف اے بنا ہکے نہ حضرت یوسف مول ہک البتہ امید چھم ان یکتب ان اللہ عند القیامہ رب العالمین گوس میں لکھن پیدا اہند خریدارن پروردگار یلی محشر کس میدان اندر آسن بڑ روزدار ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پروردگار منگان چھ تتہ تلز روزدار سوت تتہ تلز نماز گزارن سوت تتہ تلز یمن سوت رب کائنات یمو یمو صاحبو سوال دعا خاطر پونس سوزمت موسمی حالات چھ خراب ناو ہیکو نہ سارنی ہیتھ ہند کی نت اگر بہو تیل ہم بناو اگر رو تہ پی تیل چھ پروائے رد پھیرین مکھوچو تہ کی یل اللہ تعالیٰ سن طوفان چھان تمہ سات مواحد کھوسان رودس ثور قطر لوگ مستورات وات گھر اگر مانج رات آس رد شان کون وسن مگر ون ون تراون یل بہرحال یمو یمو صاحبو دیت عبدالحمید گنائی زہت زوزے جاوید احمد بٹ ہت گلزار احمد شیخ
حال حالی گزوار گزرمس پروردگار یمن یمو صاحبو دتمت دعائے شفا خاطر پروردگار تمن کر شفا یمن اموات گزرمت پروردگار تمن کر مغفرت واریو صاحبو بونیو غلام احمد شیخ صاحب ارشد صاحب باقیو صاحبو رخصان بانو دعائے شفا یمن اندر گزرمت پروردگار تمن کر مغفرت یم بیمار پروردگار تمن کر شفا شفا کامل کر کھتا شفا عاجل کر کھتا اگر انشاءاللہ رحمان زندگی تھو رب العالمین ونکس آو نوق ناو ہینس ام سی تسلا گسان بیس ووت پوس جمعہ دہ ہمو ناو تم دہ ہمو انشاء اللہ ناو یوت خطب پرو نی کین انشاء اللہ پروردگارس منگو پروردگارس سارنی کرو پنی دربار قبول اور یمو یمو صاحبو یت عیدگاہس اندر انتظام کور پروردگار تہند گھر گھر آباد نوجوانوں نیو اتھ اندر حصہ پروردگار تہند محنت کر قبول